Kazakhstan'ı gelek bu yakın avtarın ku gelek mjuli koçeriye و هر وهاجی خود دکرنا آشالان زبن بتثبتی جلگون دو بازارین وان تگلک دبینا کوپاس خودی دکن بجن نهان خودی دکن هر وهاجی قامشان کوان بحسب کن gelek mjuli انا لتشك بالكش البدري هيا كردين كازاخستاني نها جرينجي ددنا بكرين هسبان و هر وهاجی مهینن هسبان يعني جي هسبا ميكو ام بحسب کن gelek جرام بجن کاچاوا گوشت هسبان دبی آخرن گوشت هسبامه لجوان گلک بجوانی تی آخرن جبر کد بیشن هم گوشت وی خوشه هم جی شیره وی خوشه هم جی خارنا پاقج و آوا پاقج بدخواه دنا با في شرامة زهاف كاري مكان الشدادي بجواني بحث ويا كريا تشاوا جرينجي ددنا هسبامه و خودي دكنو كو برهمك باشي جدر كبا گوشتكي خوشي جدر كبا كو اود بيشن هلبته که ما بحث کرد هسپامیجی گلکی تایبته به تایبتی دالی دوشاندنی ده اگر مزاجی تمام نبه اگر آرام نبه اگر نخواسته شیره خبر نده بسانی یعنی شیره بسانی نیزاتن وجد نبافی شرمته اما بحث ل خودی کرنا هسپا می بکنو برهمینوی کازاخ نتویکی کوچره و به هزاران سالان جیانوان سر پشت حسبان در باز بویه. جبو قزاقک دناف اجالن مالی دا حسب جهه کی سرکه گرتیه و هر تم بک پیوان دولمندی و گرامیه حتیه دیدن. لیج بو قزاقان حسب نتنه اجالک سوار بون و بارکشیه. هر جدمن کفنار دا قزاق هم شیری مهینه بدخون هم جی گوشتوی دخون. دوتن مهینه نه آساییه. مهین دوی پر بلز بی دوتن لورا او اجالت تورین نه تنه بکاپریزه. هر وها پر هربیجره جی. نه هله هر کس بی بدوشه. قزاق دبیجن که مهین نخوازه شیری خوا برناده. У нас вообще 3 лошадей, каждый день 3 доится, каждые 2 часа доим, получается с 8 утра до 8 вечера. Ну, в общем, получается с дня где-то 13 литров в общем. А из них мы делаем только кумыс для продажи, ну и для дома можно. Жишире махине ну дошандера саумал теготтен. و قزاق به باور دکن کو شیر ندوشاندی شفا داره. شیر مهین ترش دکن دبد داو. و جرا کمز دیگودن. ولگور قزاقان اوج درمان گلک نخوشیانه. تایبت مندیه که قزاق هیا و دنیای ایروزانه که شیری حسبه شیری که درمانه. دورا شیری که زیاده دمینه دخنه قمص. جه ماست پنیر نویش تشتو سچه؟ نه ماست پنیر تشتک چی نوه. جبر که حسب 2 ساعت جاره که تیدودن و شیریوی تنه لیتر نوکت ده. شما 2 ساعت جاره کی؟ شیری خو برناده یعنی حتی جانیوی جنه دی بر شیری خو برناده. شیری حسب توب دکی و دقی داو ترش دکی دکلی دکلن و دخنه داو. کرم که گلشن خان؟ چه وایه؟ شیری حسب تامه. جه هست شیری چله؟ شیری تامه شیری چله کی تام تره. نوشیجان به؟ پیشتی گلشن خانه والا من جسارت کرد از خازم شیر هست به یکمین جار دیجیان خدا تام بکم. براستیج شیرینه وقتی بیشن درمانه. گلشن خان لعلماته اجدایک بویه. نزی 30 ساله که بازرگانی گوشتی دکه. هرچند او بگرانی بازرگان گوشت دوران بجی لگوری داخواز بازاری گوشت اسپانجی دکره و دفروشه. گوشت اسپیه هری بها گوشت اسپیه. جبر کراستی گوشت اسپیه هم تامه. هم فایده‌ایش با تندرستی هیه. هم جی حسب جیره تمیز آب تمیز را دخواه. و گوشت ویرام جو بخواه. خارنه که هیه نبی بشپر مکه یعنی نان هویر و گوشت هسپیه بس تبتیوی قاضیه اوج پرخانه که بس سره
بیا بیبر دکن سیر دکن خوی دکن بیا ما دخلنا هندوره روفیه هسپی خو و خوی دکن دکلین و دخونا و اکوانا يعني بیا سفرنوه هلبراندن شیر مهین و گوشت هسپان هر زیده لولاتین ترک زمان و مغولستان بربلاوه. لقزاقستان سالانه به نیوکی 30,000 تن شیر مهین و 120,000 تن گوشت هسپیتی هلبراندن. دیوتولوگ دبیجین شیر مهین و گوشت هسپان به پروتئین و اسیدین آمینی دولمندن و ده ارگانیزم مروه ده به حسانی تین هضم کرن. کمشداده روداو قزاقستان، الماتا.